سلام سلام ناي مسيت بشانة تخطلت بيس خمني أخوم رح ندخم እግዚአብሔር مسكن أنا سلامي كم أنا سلام ذل خدمة سلام كنت خان لي بعد تمولة تسفاية إيش باركز كورات حواتي لما أنت حذرهم تسألني أخدمه بتحمل لبخاز سبر لبخاز أنا كبير يحذرهم تسألني أخو أنا تمالي على تعيش شو منتي جالوات حيلة مالتيو لا بحري لا سعود عرب كشجرو مالتيو حواتي ماري لا كاو يمن مالتيو أو يمن تحيلاني جالوا مالتيو حواتي ماري تاخلكم دلي أنا لخنا خوين إيادا لخنا خوين أي ملتين أجين بليس أعدد لهم حواتي إني لهم سمعني لو زحد زيس أي ناس راحني خويني أو زه الساعة موزو أو زه الساعة كوس راح يلي يندل لنا يوسي جنا ختمت خاص كاوي كمت بسر لوعتنا لوكس ناقولا سراح بسر وقدفو خلت عام سلسة عام تغيرو يسراح قبل مالتو ناودات وين كقبل عليه عامتات وسيدو مالتو أنا بليس حواتي معري عدنا خوينا كو سرحنا غنغير نخلينا لما أنا ما متينا لنا لما أنا جن بليس حواتي معري عدهم كأنهم سرحوا أنا بتعمي يا حزينة لو ما أنت بتعمي مالتو كم بدك أسيت سياسي هذا لو سرح خيكودكم مالتو لا فيسكم ساعتخص أجت أمس بقدر يتأني هن اللي على دنجيته وخاولت لحلف مسير نسوع لحلف إيه لخو ناي آدم يلخو ونيلا شو لا شلالي لحلف يوم مالتي توم تدي إف مجمرة بتصحف شهر جيروس حلف يوم مالتي كأو تملي سيري اللي خو خا فيديو نيو بقى فيديو مصر أخو اللي بتعمي لبيت أنا خيا ما رامن بقى لبيس أي خالي بقى أنا بجاهم حواتي ماري بجاهم خوزي لا حواتنا شويرني يمتأخم لا ገንዘበን ይውድእ ኣለዋ ብድሕሪኡ እውን ብዓዲ እውን ረአይዎ ወላዲትካ ክትነብዕ ከላ ኣቦኻይና ኸ ክነብዑ ከሎ ብጣዕሚ እዩ ዝሕዝን ኣብዚ ሕዚ ሰዓት ምንም ስራሕ የለን ናብ ኮላት እኳ 1800 ሲ እልሽ ውዒልካ ኢኻ ትረክብ እልሽ ውዒልካ ማለት እዩ የለን ወላ 1800 ኢሉ ባዕሉስ የለን ኣጓላት ለ ክንደይ ኮፍ ኢለን እዮ ወላ ሮሞዳን ይኹን ኣብዚ ሕዚ ሰዓት ማለት እዩ ሮሞዳን ሰዓት እኳ ሲ ኮፍ ኢለን እዮ ማዓት ኣጓላት ኣነ ዝፈልጠን ማለት እዩ እና حواتي معري لو زيتم تاع بليس بونت أنا بتعمي حزينة لما أنتي نا تمالي مثلا لما أنت إلت إسراء أنتي بقى زهرينا أنا تمالي يوت قات من يدي إلت إسراء شو أنتي مالت إن حواتي معري تاكلكم ديليا بقى لو زعد زي سيتم تو أو زه الساعة صبطت تخون يرصب أمالكم نير أو زه الساعة صب اللي سعودي عرب بقى جنزة ولا المسلم بقى عندي من أصحابي بخندي موتي قرية أنا كمت لا مالتي بك أنا على سرح خفيته ولا عدمات ولا أنا على سرح خفته بيلخم ولا أنا على سرح خفته بيلخم حافظ كنت هاليات كن حاو كنت هالليكن مالتي وحواتي معري لو زي أي تمطو أي سمع كي برقد يفلت إيه أي سمعن جين كعا كم نسمع مجواريو توزي له خناتات بك بنتايل بهالمرد جاي صبو النابليس حواتي معري لو زعد زي أي تمطو ماري من أنا بتعمي يا لبيت سيرة لما عند سباق أي ريق له خذ فيديو سي بقى تأخذ موتو السر لم لا على إلى أتوسي ندعي بس ما أمر نفس كده كده أنا مرة تدي بعد حدا رخي ندعي بتعمي يا لبيت سيرة ناخذ فيديو خارقكم حواتي ماري زرا خي وزحلكم أنا ون نابليس حواتي لو زعد زي تيلي تموت محش أعد ممكن تغيركم محشكم ترفيه واللي لو زعد زي ممتع انت رفع حزن انت رفي كسارة يلن ገንዘብ ተምጽኦ ነገር ሲ ሰሪሓ ኢኻ ተምጽኦ ዓዲ ሰሪሓ ተምጽኦ ትኽእል ኢኻ ኣብዚ ዓዲ እዚ ግድን ስዑድ መጺኻ ኢኻ ካይ ገንዘብ ትረክብ ያው ፍቲ መጀመርያ ግዜ ጽቡቕ ነይሩ ሽዑ ግዜ ጽቡቕ ነይሩ ኣብዚ ሕዚ ሰዓት ግን ምንም ስራሕ የለ ምንም መጽኦም መውዚ ወዳተ ጓላት ሰቃ ገዛ ኮፍ ኢሎም ኢኻ ትረኽቦም ና ፕሊስ ሕዋትየ ማዕሪ ዓድኹም ይሕሸኩም ኩለኩም የልደሊ ኣጓላት ኮኑ ኣወዳት ኮኑ ኣጓላት ኮና ማለት እዩ ሕዋትየ ማዕሪ ማለት ካዘውኛ ቪድዮ ስትንመሃር እዛ ቪድዮ እዚኣ ኸሪአኩሞ Don't jump! Don't jump! Don't jump!
إذا فيديو مسراخم تاي تسمعيكم حواتي ماري بتعمي يجلو بخال سبر حكيرو إن حواتي ماري حافتي تهالاتكي حاوك تهاليكي أو عدي بقى مخورهم بقى لو زعدزيس كم لي مصني ورم بعلتنا بقى سرح تدليوم لنا بعلتنا سرح تلوزي المصو نوركو ياوكو يتجنزو حركو يو سرح نخافته له سرح نخفته له حواتي ماري نا بليس لو زعدزي أي تمصو عدل لهم حواتي عدهم صارحهم تغيروا ያው ይርዳእኒ ትኾነታት ጭንቅ እዩ መንከራ እዩ ፍትዓድና ለሎ መንግስቲ የለ በቃ ኣብዚ ሕዚ ሰዓት በቃ ሕውሱስ እዩ እኒኦ በቃ ሌባ ደሰረቐ ደመን ኢኻ ኣበኢኻ ልብለካ ሰብ የለ በቃ ኣብዚ ዓዲ እዚ ግን ከም ወላ ይኹን ኣብ ዓድኻ ይፅቡቕ ካብ ዓዲ ሞትካ ትሞት ዓድኻ ትሞት ይሕሽ ኣብ ባሕሪ ጥሒልካ እሺ መን ይቕበለካ ዓሳ ይቕበለካ ብዛዕሚ እዩ ልሕዝን እና ሓዋተይ ማዕረይ በቃ ዓድኹም እንታይ ኢሉ በሃል ሞት ልሞት ሲ መሬት ዓድኻ ድዩ ልበሃል እና ሞት ልሞት ዓድኻ ይፅቡቕ ኣብዚ ለለና የጣዓመና ይለሎ ኣብዚ ዕዲ ለለና ሰይጣዓመና ግደፍዎ መለወዳት ለወላት ኳስ የለን ሰራሕ ልበሃል እና ፕሊስ ሕዋተይ ዓድኹም ይሕሸኩም ኣውራ ጎል ባዕሉ ፅቡቕ ይኾነ እኒኦ ኣውራ ጎል ባዕሉ በቃ ተኩስታት እኒኦ ኣብዚ ሎም ምቕነታት ማለት እዩ ተኩስታት እዮም ደውሎም ኣለኹ ኣብ ረጎን እኒኦ ኣሕዋትና ኣውራጎ ማለት እዩ እና በቃ ሰላም የለ በቃ ኩሉ ሻዕ ተኩሱ እዮም ዝብሉ ንዓልቶም ኳስ ፈሪሖም ልውሽጢ ከይኣትዩ ከይተሓዙ ኢሎም ልድሕሪት ከይምለሱ ባሕሪ ይቕበሎም ላው እዮም ክኸዱ ኣብ መንጎ እዮም እኒአው ኣውራጎ ለሎ ኣሕዋትና ልባዕሉ ማለት እዩ እና ኣሕዋተይ ማዕረይ በጃኹም ያው ዝዓዲ ዘይተኢለይት መፁ ተመረፀ ክንደይ ሰብ ተዛሪቡ እዩ ክንደይ ሰብ ተዛሪቡ ግን ታ ቪድዮ ሪኢኹም ሲ ንእሽተይ እስኪ እንታይ ይስማዓኩም ውሽጥኹም ዓድና ኮይና ናይ ንሰርሕ ኢልና ተሓሰብኩም ኢለ እየ ታ ቪድዮ እዚ ኣላም ዘምፀያ እና ክብራት ኣሕዋተይ ሎማ ሓንቲ ኣነ ለላ ላብ ስራሕ እያ ተላዒለ ነይራ ግን ዘይሓሰብክዎ ቪድዮ ሰሪሐ ማለት እዩ እምበር ከዚ የተስየ ላብ ስራሕ እየ ዝኸድ ኣለኹ ማለት እዩ ምስቲ ሮሞዳን ዝኾነለ ቢዚ እየ እኒአኹና ኣሕዋተይ ማዕረይ ኣጆና ከዓ ሮሞዳን ለ ያው ደጊም ላትወድእት እያ ናሰሰናይ ንዓኻትም ፅቡቕ ወረ የስምዐና ካብ ህዚ ማለት እዩ ሰላም ንኹለኹም